ئۆزۈم سىناپ باقاي دەپ كەلدىم دەپ، ئاشۇنداق كۆزلىرىمدىن ياش دەپ كەتكەن. ئاندىن كەينىدىن 2014-يىلى يىپەك يولى باشلاندى. يىپەك ساداسىدا. يىپەك يولى ساداسى پروگراممىسىنىڭ بىرىنچى قارار 2014-يىلى باشلاندى. ئۇنىڭغا ئۆزەڭگە ئوخشاتما مېنى. مۇشۇ ئۆزەڭگە ئوخشاتما مېنى دېگەن ناخشا ئەمەلىيەتتە بەك خول بولۇپ كەتتىغۇ، ئەمدى ئەيەردە ئۇستازلار ئۆرۈلمەي قالغان بىلەن. ئەمدى ئاشۇ ۋاقىتتىكى ھېسسىياتىڭ جىق ئادەم چۈشىنەلمەيدىچۇ. ھەقىقەتەن ھېسسىياتىم ناھايىتى ياخشى ئىدى، قايلا. نېمىشقا دېسەڭ، ئەمدى بىز، ئادەم دېگەندە ئۆزىگە بىر ئىشەنچ بولۇش كېرەكچۇ. ھەر قانداق كەسىپتە دەيسە ۋە ياكى تۇرمۇشتا بولسۇن، جەمئىيەتتە بولسۇن. شۇ ۋاقىتلاردا مەن نېمە دەپ ئويلايتتىم دېسەڭ، مەن سەنئەت مەكتەپتە ئوقۇيمەن. ئۇنىڭ ئۈستىگە مۇقام كەسپىدە ئوقۇيمەن. مۇئەللىمىم ماڭا ناخشا دەرس ئۆتەۋاتىدۇ. بۇ ئىجادىيەت ئۆزەمنىڭ ئىجادىيىتى. مەن چوقۇم ياخشى ئېيتىمەن. ياخشى ئېيتسام، مۇئەللىملەر ماڭا چوقۇم ئۆرۈلىدۇ دەپ قارايمەن. ئۇ چاغدىمۇ چىقىپ، 2014-يىلى سەھنىگە چىقىپ، مۇئەللىملارمۇ دەپ كەتتى. نېمىشقا دېسەڭ، ئەمدى ماۋۇ يىپەك يولى دېگەننى بىر كۆرۈنۈشكە ئېلىپ قالسا، 3-4 كۈن كۆرۈنۈشكە ئالىدۇ. بەزىدە مۇئەللىملەرنىڭ چارچايدىغان ۋاقتىغا توغرا كەپ قالىمىز. بەزىدە مۇئەللىملەرنىڭكى ئوقۇغۇچى سانى توشاپ كېتىدۇ. ئاندىن كېيىن ئۇ چاغدا مېنىڭ مەن تۇنجى ھېسابتا تېلېۋىزورغا چىقىدىغان ئەڭ چوڭ سەھنىدە بىزگە نىسبەتەن شۇ 2014. بۇ چىققاندا بىزدىمۇ جىددىيلىشىش بولغان. بىزمۇ قورققان، بىزمۇ قورقۇپ ئاران ئېيتقان شۇ ناخشىنى. ئۆزىمىزنىڭ كۈچىنىڭ يېتىشىچە. ھەمدە شۇ ھېساب مەن تەلىيىم دەيمەن بۇنىچۇ. بەلكىم ئۆرۈلگەن بولسام تىرىشماسلىقىم مۇمكىن ئىدى. مەن يىپەك يولىدا تاللاندىمغۇ دەپ. پوچى يۈرۈشۈم مۇمكىن ئىدى. ئۇ يەردىن چۈشۈپ كەتكەنكىن، لېكىن ئاشۇ يىپەك يولى ئۇستازلارنىڭ ھېچقايسى مېنى تاشلاپ قويمىدى. سەن يىپەك يولىدىن چۈشۈپ كەتكەنتىڭ دەپ، ئۇ بۇ قىلمىدى. ھەممىسى ماڭا ئىلھام بەردى، مەدەت بەردى. پائالىيەتلەردە كۆرۈشۈپ قالساق ۋە ياكى باشقا يەرلەردە كۆرۈشۈپ قالساق، ماڭا داۋاملىق ئالغا ئىلگىرىلەشكە، سەن ياخشى قىلالايسەن، ياخشى قىلدىڭ، ياخشى قىلغان دەپ ئاشۇنداق ھېلىقى سۆزلەر ئارقىلىق ماڭا ئىلھام بەرگەندىن كېيىن، سەندە بىر ئىشەنچ تېخىمۇ ئېشىپ، سەندە تىرىشىش تۇيغۇسى تېخىمۇ ئىچكىرىلەپ ماڭىدىكەنچۇ. ئۇ بىر ماڭا بىر پۇرسەت ھېسابتا، 2014-يىلى يىپەك يولىغا قاتناشقىنىم مېنىڭكى ھېساب ئەڭ چوڭ پروگراممىغا چىققىنىم. ئۇنىڭدىن مېنىڭ ھېسسىياتىم شۇ، ئەمدى ئۇ يەردە ھېلىقى ئازابلاندىڭما دەپ قويىدىغانلار بارچۇ. ئازابلانما. كۆڭۈل يېرىم بىلەن ئازابلىنىش ئوخشىمايدۇ. ئوخشىمايدۇ. كۆڭلىمىز يېرىم بولغان، لېكىن بەزى بىر كۆڭۈل يېرىمسىزلىكلەر بىزنى تېخىمۇ تىرىشىشقا ئۈندەيدۇچۇ. شۇڭا يىپەك يولى بىر گېپىم بارتىغۇ مېنىڭ. تاللانمىغان بىلەن تاللىنىۋالدىم. ئۆزۈم سىناپ باقاي دەپ كەلدىم دەپ، ئاشۇنداق كۆزلىرىمدىن ياش دەپ كەتكەن. شۇ كۆرۈنۈش ئېسىمىزدىن بار. شۇنداق بولغانتى. ئەمما لېكىن شۇنىڭدىن كېيىن سەن ئۆزۈڭنى يەنە بىر قېتىم ئىسپاتلاپ قويدۇڭ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن 2014-يىلى مېنىڭ ئۆيۈمگە كىرىپ، بىر تارلىق بىر دوتتۇرۇڭ بىلەن تاراڭلىشىپ بىر ئېيتىپ بەرگەن ناخشىلىرىڭ بارتى. ئۇنتالمايمەن شۇ كۈنلەرنى. سەنئەت مەكتەپنىڭ ئۇدۇلىدىكى ھېلىقى ئۆيدە. مۇشۇ ئاتۇش ناخشىلىرىنى كۆپ ئاڭلايمىز. مۇشۇ ناخشىنىڭ ئىچىدە ھېلىقى چىمچاچىقىم چىمچاچاق دەيدىغان بىر ناخشا. بۇنى ئەينى ۋاقىتتا داداڭ ئېيتتى، مەن داداڭنىڭ ئېيتقىنىنى ئاڭلايتتىم. شۇ مەن شۇ كىچىك ۋاقىتلىرىمدا شۇ دادامنىڭ تۈرتكىسىدە ھېسابتا. بىز ئېتىزلىقلاردا ئىشلەپ قالساق، دادام ئاشۇ ئەتىگەندە باشلىسا ئىشنى. كېچە غىڭشىپ ناخشىنى ئېيتىپ، دادامنى بىلسە ئاۋاز بەك يۇقىرى. يۇقىرى. ئاندىن دادام ئاتۇشنىڭ ناخشىلىرىنى بەكرەك ئېيتتى. شۇ دادامدىن ئۆگىنىۋالغان ئۇ ناخشىنى مەن. ھېلىقى ما ناخشىنى دەيسەن. ئۇزۇن-ئۇزۇن ئاغامچا تېرەككە سېلىپ ئوينايمەن. ئۇزۇن-ئۇزۇن ئاغامچا تېرەككە سېلىپ ئوينايمەن. خەق بىلەن نېمە كارىم ئۆزەمنىڭ مەيلى، ئوينايمەن ئۆزەمنىڭ مەيلى، ئوينايمەن. سېنىلا دەيمەن قارا كۆز، مەيلىڭ بولسا كەل يارىم. سېنىلا سۆيدۈم قارا كۆز، مەيلىڭ بولسا كەل يارىم. مۇشۇنداق شۇ. نەق مۇشۇ، شۇ كۈنلەرنى ئەسلىتىۋەتتىڭىز ھەدە. نەقلا مەتقۇۋان ئاكاممۇ داداڭ بەك ياخشى ئېيتتى بۇنى. مەن ئاشۇ كىچىك ۋاقتىمدا كېچىدە بەك ئېيتتى داداڭچۇ، مۇشۇ مەھەللىدىن ئاياقتىن چوڭ ئۆيدىن مۇياققا ماڭغىچە توۋلايتتى. ئۇ چاغدا ھېلىقى باش مەھەللە دەيمىز، ئاياغ مەھەللە، ئوتتۇرا مەھەللە دەپ ئايرىيدىغۇچۇ. بىزنىڭكى ئاياغ مەھەللە. باش مەھەللە بىزنىڭ مەكتەپ بار يەردە بىلسە. نارىنبۇلاق ئوتتۇرا مەكتەپ بار، باشلانغۇچ مەكتەپ بار ئىدى. ئەمدى ھاممامنىڭ ئۆيىدىن ئۈستەگە كېلىدۇ ئۇ چاغدا. شۇنداق. ئۈستىگە بارغاچ، قايتىدىن قايتىپ كەلگۈچە شۇ يول كەچ قورقايدىغان بولغان. ناخشا ئېيتىپ كېلىتى. ئۆيدە تۇرا، ھە، دادام پالان يەرگە كەپتۇ، ھە، دادام پالان يەرگە كەپتۇ. بازارغا كىرىپ كەتسىمۇ، شۇ يولدا بىزنىڭ ئاشۇ تاش يولدىن، دىنجىك كەنتىدىن بىزنىڭ مەھەللىگە بارغۇچە 1.5 كىلومېتىر ئارىلىق بار دەيمەن. شۇ ئارىلىقتىمۇ ئەمدى تۈپتۈزلا يول. ئىككى تەرەپتە ئورمانلار، تۈپتۈز يول. شۇ يەردىن كەلگۈچىمۇ دادام ئاشۇ تاش يولدىن ماياققا بىر 500 مېتىر مېڭىۋېلىپ باشلايتتى ناخشىنى. ھە، دادام چېگرا كۆرۈكىدىن كۆرۈپ كەتتى. موڭغۇل دېيىلە ئۆزىمىزچە. موڭغۇل دېيىلە، بىزنىڭ مەھەللە دەيدىغان. ھە، دادام چېگرا كۆرۈككە كەپتۇ دەپ ئاپام چايلارنى دەملەپ كېتىتتى. راست شۇنداق. پەيز ۋاقىتلار. گۈزەل ۋاقىتلار ئىكەن. چىرايلىقنىڭ دەردى تولا دەپ بىر ناخشا قىلدىم. مۇھەببەت ناخشىسى ئوخشىمامدۇ؟ ئۇسسۇللۇق ناخشا. ھە، بولىدۇ، مۇشۇنى بىر كەلتۈرەيلى. جەمپەننى ئۇرۇپ تۇرامسەن يا؟ قۇرۇق ئېيتىپ بېرىمەن. ھە، بولدى، ئېيتە ئەمدى ھازىر. جەمپەننى ئۇرساق لويۇن قىلىۋاپتۇ دەيدۇ. ھە، توغرا، توغرا. دوقمۇشتا مۇڭداشلىرى، ۋاي ئىلگەر ئاداشلىرى. دوقمۇشتا مۇڭداشلىرى، ۋاي ئىلگەر ئاداشلىرى. جېنىمدىن ئۆتەپ كەتتى سەتەڭنىڭ ئالداشلىرى. جېنىمدىن ئۆتەپ كەتتى سەتەڭنىڭ ئالداشلىرى. لەببەي، لەببەي، ھە دەيمىز، ۋاي ھالىغا يەتمەك تەس. ئۇنى دەيمىز، بۇنى دەيمىز، چىرايلىقتىن كەچمەك تەس. لەببەي خېنىم، ھە دەيمىز، ۋاي ھالىغا يەتمەك تەس. ئۇنى دەيمىز، بۇنى دەيمىز، چىرايلىقتىن كەچمەك تەس، چىرايلىقتىن كەچمەك تەس. ما ناخشىنىڭ تېكىستى بەك پەيزىكەن. ئەمدى مانا چىرايلىق قىز بالىلار ئاڭلاپ ئەمدى. ياخشى ماقسانلىشىپ تۇرغان بولدى-دە. يا. ئەمدى كونىلاردىن بارغۇ، بۇرۇنقىلار دەپ قويدى، چىرايلىقنىڭ دەردى تولا. راست. ھېلىقى ئابدۇللا ئاكام بىر ئېيتقان ناخشىسى. چىرايلىقنى سۆيمەڭلار، چىرايلىقتا پىلان بار دەيدۇ. تارىختىن مۇشۇ قىز بالىلار دەيمەن. خام بالىلار ناخشا كۈيلىتىپ ناخشا ئېيتقۇزۇۋېتىدىكەن. يامانكەن دەيمەن مۇشۇ قىز بالىلارنى. قارا، بۇ تەبىئەتنىڭ قانۇنىيىتى. ئەرلەر ئاياللارنى كۈيلەيدۇ، ئاياللارغا مۇھەببەت ئىزھار قىلىدۇ. ئاياللار ئەرلەرنى كۈيلەيدۇ، ئەرلەرگە مۇھەببەت ئىزھار قىلىدۇ. بۇ تەبىئەتنىڭ بۇ قانۇنىيىتىدىن سەن قېچىپ قۇتۇلالمايسەن. مەن قوپاپلا سېنى كۈيلەۋالسام بولمايدۇ. قېشىڭىز مۇنداق پەيزە، ۋاي، ھۆسنىڭىزگە كۆيۈپ قالدىم دەپ ساڭا دېسەم، ئۇ خاراكتېر ئۆزگىرىپ كېتىدۇ. شۇڭا بۇ دېگەن بۇ قانۇنىيەتتىن قېچىپ قۇتۇلغىلى بولمايدۇ. دېمەك، ئاشۇ ئىككىسى بىر-بىرسىنى كۈيلەش مەڭگۈلۈك تېما. شۇنداق. مۇھەببەت دېگەن شۇغۇ ئەمدى. مۇھەببەت دېگەن شۇ. توغرا، توغرا. بولىدۇ، ما ناخشاڭنىڭ تېزراق بىر روياپقا چىقىپ، بىر خەلققە بىر سۇنۇشقا تىلەكداشمىز، بولسا بىر چاق قاراق چىقسا، بىر تويلىدا، رېستوراندا بىر ئۇسسۇل ئوينىۋەتسەك، ئىباي ئۇسسۇل ئوينىغۇم كەپ كەتتى. ئەمدى ما فىلىم بولغاچ ئۆزۈم تۇتۇپ ئولتۇرۇۋالدىم. بىر كۈنى تەڭ ئوينايلى. بولدى. بولدى، رەھمەت سېنىڭمۇ. ساڭىمۇ رەھمەت. مۇشۇ مۇناسىۋەتتە بىزنى قوللاپ كېلىۋاتقان، بىزگە ئىلھام بېرىۋاتقان بارچە ئاڭلىغۇچىلارغا، ئۇستازلارغا، كەسىپداشلىرىمغا چىن يۈرىكىمدىن رەھمەت ئېيتىمەن. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ تىرىشىپ، ياخشى نەتىجىلەرنى يارىتىشقا كۈچەيمەن. كۆپچىلىكتىن ئۈمىد قىلىدىغىنىمىز، بىزگە داۋاملىق مۇشۇ ياخشى بىر كەيپىياتتا، ياخشى بىر ئېنېرگىيەدە مەدەت بېرىپ تۇرغان بولساڭلار. كەمچىلىكىمىز بولسا، بىزگە ئايرىم خەت قالدۇرۇش ئارقىلىق، شۇنداقمۇ ئەمەسمۇ؟ ئايرىم بىۋاسىتە ئالاقىلىشىش ئارقىلىق بىزگە دېسەڭلار، بىز تامامەن قوشۇلىمىز. قەھرىمانلىق قىلىپ ئەمدى ھېلىقى 70-80 مىڭ ئادەم بار يەردە دېمەسلىكىڭلارنى چىن يۈرىكىمىزدىن ئۈمىد قىلىمىز. ئەڭ مۇھىمى، چوقۇم تىرىشىمىز. بولدى، رەھمەت ساڭا.